وش اتک کناں گلیں راج، یک رندے پدا مئے پروگرام اسٹوری لائن 360 ءَ۔ ما گپ ءُ تران کنگ ءَ بوتگیں ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ صاحب ءَ جو بیان داتا بوتا کہ 50 گمشدہ مردم جو استے یو این ءِ یک سب کمیٹی ءِ ردا است، باقی آئی ءَ جو استے مسترد کتگ ءَ یا اے بھی گوشت کنی اور آئی ءَ اے ہم کمپیریزن کتگ کہ 8000 جو استے کشمیری گار ءُ بیگواہ کنگ بوتگ ءَ انڈیا ءِ سرپرستی ءَ۔ اے درگت ءَ ما گپ ءُ تران کنیں، مارا وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نائب چیئرمین ماما قدیر صاحب ءَ جوائن کتگ، جو کہ آ اے تحریک ءِ توکا ہوار ایں اور آئی ءِ جو استے یک محکمیں توارے جوڑ بوتگ مسنگ پرسنز ءِ حوالے ءَ چہ۔ وش اتک کنیں آئی ءَ مئے پروگرام ءَ۔ السلام علیکم ماما قدیر صاحب۔ وعلیکم السلام ابا۔ جی واجہ، شما چچو حد تک ایگری کنی کہ انوار الحق کاکڑ صاحب ءَ جو بیان داتا کہ یو این ءِ یک سب کمیٹی ءِ ردا 50 مردم صرف گار ءُ بیگواہ ہاں؟ شمئے اگر میں بچارے وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ جو تحریک اے، اے 50 مردمانی واسطہ تحریک اے، اے شمئے کیمپ لگتا، اے 50 مردمانی واسطہ کیمپ لگتا؟ انوار الحق صاحب وتی کہ شری ءَ گوشتا، آ وتی واجہ کاراں وش کنگ ءِ خاطرا اے گپ کتا۔ 50 مردم و نہ کہ ہمے ماہ ءَ کہ اپنے آئے سیٹا نشتا آؤ کہ بگٹی صاحب، سرفراز بگٹی صاحب وزیر داخلہ نشتگاں، صدا گیش خالی بگٹی سوئی ایریا انو برتگاں۔ صدا گیش۔ اور روزانہ آپریشن بوگائیں مکرانہ اور بلوچستانی مختلف علاقہ، قلات، خضدار، مستونگ، ہر جاگہ آپریشن بوگائیں اور روزانہ مئے مردمان چست کنگائیں۔ تقریباً اے وقتا 2000 مردم ہمیں 2 ماہ اندر اندر آئی چست کنگ بوتا، ہمیں کرا ریکارڈ استے۔ اے وقتا کہ استے اما ایشان ہم گوشتا، بلکہ گورنمنٹ ہم داتا وتی ریکارڈا۔ من ایشان صحیح نہ، گورنمنٹ ءِ ریکارڈ ءِ دیگا، ساری ءِ گورنمنٹ ءَ کہ 65000 مردم اے وقتا بلوچستان ءَ بیگواہ ہاں۔ جی، 65000۔ 65000 بیگواہ ہاں، ایشانی لسٹ استے، ہر کسا اعتراض استے، گوں من بیا ادا نندی، یا منا بلوٹانی، یک یک چیزے ما آرا ایشان دئی، رجسٹرڈ کنی۔ ماما قدیر، وہدے کہ جب اے صوبائی کمیشن بنے، ما وت شمے کرے جست کو، شما اے کمیشن ءَ چی چچو سیٹسفائیڈ لگی؟ شما باز مثبت شمے جواب اتک۔ من شری ءَ یاد اے کہ شما گوشتی کہ اے کمیٹی بنے تا، اے کمیٹی ءَ چی انشاءاللہ باز شریں آؤٹ کم کایاں۔ گڑا شمے جو ہمے کمیٹی ءَ چی شما اچو پر امید بیتگے، اے کمیٹی کجا اسٹینڈ کنگئی کہ انوار الحق کاکڑ صاحب ءَ یو این ءِ سب کمیٹی ءِ ریفرنس دئیگ کپت؟ ما اش نہ کتی کہ آئی ءَ بگوشی کہ مئے صوبائی کمیشن ءِ فائنڈنگز اشاں یا مئے وفاقی کمیشن ءِ فائنڈنگز اشاں۔ آئی ءَ یو این کمیٹی ءِ فائنڈنگز ءِ ریفرنس داتا بوتا۔ یا نا، یو این ءِ فائنڈنگ کمیٹی ءَ نہ گوشتا، یو این 2011 ہم منا یاد ہے، بلکہ شمارا یاد ہے، شمئے پروگرام ءَ من گپ کتا۔ 2011 ءَ بلوچستان ءَ ورکنگ گروپ، یو این ءِ ورکنگ گروپ آتے دا۔ 100 مردماں آج برزا ما ایشی گوں ملاقات کنائینتا، یک یک لواحقین ءَ ہمے بیگواہانی مات و گواران۔ آ وقتا ہمے 14000 مردم بیگواہ 2011 آج۔ 14000 اتاں، پدا ہمے ورکنگ گروپ ہر یکے ءَ جست کو، پدا شو وت تصدیق کو، تصدیق کنگا رند اسلام آباد ءَ شو، اودا پریس کانفرنس کتا۔ آ پریس کانفرنس ءِ توکا تصدیق کتا کہ واقعی بلوچستان ءَ 14000 مردم بیگواہ ہاں۔ یہ 2011 ءِ گپ ہے۔ مرچی 2013 آخر بوگا ہیں، مطلب یہ 8 سال، 8 سال، 9 سال ءَ رند اتکا مردم زیات بوگا بوتگاں کہ اے روزانہ بنیادا چست کنگا، برے 50، برے 60، برے چے۔ تو اگر ایشاں حساب کنے تو 65000 آج، ہزارہ گیشتر ہستن، کم نہ۔ اے 65000 ہما ہاں کہ ہمیں گوں رجسٹرڈ ہیں۔ بغیر رجسٹرڈ والا اگر ایشاں حساب کنے تو لکھا ہا چیز ہوتا۔ جی۔ ماما قدیر، گڑا اے جو کمیشن جوڑ کنگ بوتگاں، اے کمیشن ءَ چے انگا چے فائنڈنگز دیما اتکگاں یا چے فیکٹس دیما اتکگاں؟ اے کمیشن کہ سردار اختر جان ءِ کمیٹی ءَ جوڑ بوتگ، سربراہی ءَ اے کمیشن، آ وت ادا آت، ادا ہم ہما 200 مردم ادا آورتاں، لواحقین ما سگوار ایشی دیما گپ کتاں، ایشی کمیٹی ءِ درا ممبر ہم آتتاں، آ وتی رپورٹ ءَ لکھ دات، واقعی کہ بلوچستان ءَ چکا مردم بیگواہ ہاں۔ لیکن دومی کمیشن کہ ہستے جسٹس جاوید اقبال سربراہی ءَ، آ کہ ہستے غیر فعالیں، آرا نہ ما منتگ ہم نہ منن آرا۔ اما آ مرچی روچ اسکا ہچ کارکردگی آئی دیما نیاتہ۔ اگر لہتیں مردم یلہ بوتگاں، آ وتی سرا وت یا مئے پریشر یا you N ءِ پریشر ءِ وجہ ءَ یلہ بوتگاں، آئی ایشی توکا ہچ کارکردگی نیست۔ ماما، اے جو سردار اختر مینگل صاحب ءِ سروکی جو صوبائی کمیشن جوڑ کنگ بوتا، ایشی ءِ گوما جو گار و بیگواہ بوتگیں مردم، ایشانی کہول ءِ مردم، انچو شما گوشگے کہ ملاقات ہم کتا، شما ہم ملاقات کتا، ایشی ءِ فائدگ چیزے رستا؟ چیا کہ ما انچو اش کتگے کہ اختر مینگل صاحب ءِ نیمگا چہ یک بیانے اتکگ بوتگ کہ ما ایکسٹینشن ءَ چار ووٹ داتگے اور 400 مردم بازیاب کنائینتگے۔ مردم بازیاب بوتگاں؟ جی، جی، بازیں مردم بازیاب بوگا ہیں، بازیں بوتگاں۔ جی۔ تقریباً 1200، 1300 ایک وقت مردم بازیاب بوتگاں۔ 65 ہزار توکا۔ ایشی ڈیٹا شمے کرا ہستے کہ چچو مردم بازیاب بوتگاں؟ ہاں، تقریباً 1200 مردم، لیکن یہ خبر نہیں کہ ہائی کمیشن وجہ بوتا، یہ بات دیر ہے، آہستہ آہستہ آئے گا۔ برے یکے، برے دو، بغیر سئے مردم انچو یلہ بوانے آئے گئے۔ لیکن 65 ہزار توکا اگر 1000 مردم یا 1200 مردم بازیاب ببان، وہ ہچی نہ۔ جی۔ یہ وہ ہمائیں کہ جو ایشان تیجی خالی جمع ایک مردم۔ یہ ہم ہما بیگواہیں مردمان کہ برتگاں یا بیگواہیں مردم کہ گناہگار نہ ہاں، انچو سٹی براں ایشان کہ کناں، یہ ہمیں مردمان واپس۔ باقی کوہنیں مردمان اچ کسے مرچی روچ کا یلہ نہ داتا، انچو کہ 2000 ءَ بگر تا مرچی روچ کا چست کنان بوتگ۔ 2009 ءَ ڈاکٹر دین محمد ءَ چست کتگ، ڈاکٹر مجید ءَ چست کتگ، 2015 ءَ زاہد بلوچ ءَ چست کتگ، انچو شبیر بلوچ ءَ چست کتگ، بازیں ہمچو مردم ہستاں تا مرچی روچ کا بیگواہ ہاں۔ اگر آوان یلہ دئیگی تو کوہنیں مردمان کہ ہستیں آوان یلہ بداں۔ جی۔ اے ہما یلہ واجہ، بلے ما گندی کہ انوار الحق کاکڑ صاحب ءَ جب جست کنگ بو، پرچہ کہ ما ہمے سمجھگے یا کہ ویور یا یک صحافی نظر چی ما ہمے سمجھگے، پرچہ کہ آئی ءِ بلوچستان ءَ چی تعلق ءَ، پمشکا آئی ءَ اے سوال جست کنگ بوتا کہ بلوچستان ءِ درستاں چی مستری جیڑہ مسنگ پرسنز ءِ۔ لیکن آئی ءَ سوال انچو گول مٹول یا رفع دفع کو کہ آ ایگو کہ 50 مردماں اور انڈیا ءَ 8000 مردم گاراں، گڑا ہچ کہ مزنیں مسئلہ ہی نہیں۔ شما سمجھیے یہ جواب جسٹیفائیڈ ہے؟ اما ایشی نے اما بالکل جسٹیفائی نہ ہاں ایشی بیانات، یہ دروغ بندگاں ہیں، 50 مردم نہ کہ 500 مردم ہے، وہ منی کیمپ ءَ ایشانی فوٹو لگتا۔ جی۔ 500 مردم ہے تنگی، یہ جاگہ نہ با، اگر جاگہ بہ با، من 65 ہزار مردمانی کیمپ ءَ وتی فوٹو جنی۔ لیکن اے انچو وتی ٹیلنٹ ءُ وتی آقا آن کہ آرا آورتگاں ہما مزنیں آقا، اے ہماوانی وش کنگ ءِ خاطرا 50 گوشتگ۔ بھئی ترا آزاد کشمیر ءِ یا جموں کشمیر ءِ یا آوانی چکاریں، ترا وا جست کنی انچو آرا کوچرا کو، بے عزت کو۔ ایشی من ترا ایز اے وزیر اعظم پاکستان ءِ بلوچستان ءِ باروا جست کنگا۔ تو شدے کشمیر ءِ و جموں کشمیر ءِ منا حال دے۔ چاوان من جست کنی، تئی ہرچی کہ سوال ہستے، تو منا ہمے سوال ءِ جواب ءَ بدے۔ نوں اچ ایشاں زیادہ آئی بے عزتی چے بہ بی؟ واجہ، گڑا آئی ءِ جواب ءَ چہ شما بطور بلوچستان ءِ باشندہ سیٹسفائیڈ بیتے کہ آئی ءِ جواب ءَ چہ؟ نہ، ما سیٹسفائی نہ ہاں، جب تک کہ یہ مکمل ہمیں تعداد ءَ نہ گوشتا، آ وقت اسکا ہما اے وڑیں، اگاں 8000 بگوشی، ہما سیٹسفائی نہ، اگاں 10,000 بگوشی، ہما سیٹسفائی نہ۔ جی۔ جبکہ یک چیزے کہ دیم ءَ ہمیں، آ بیتی گوما نندی نہ، آ جند بیتے یا وتی ایڈوائزر دیم the, ہما یک یک چیزے آرا ایشاں دے، یا یک یک کہ ہمیں لاپتہ افرادانی گسا ایشاں بری، آ وت جست کن کہ واقعی شمئے انچیں گس است چار چار مردم بیگواہ ہاں۔ انچیں گس است سئے سئے مردم شہید بوتگاں یک گسا۔ جی۔ ماما قدیر، شما سمجھی اے یک باز مزنیں پلیٹ فارمے رستہ بوتہ یک بلوچستان ءِ باشندہ۔ اے ٹیم ءَ ما نگوشگو سیاستدان، اے ٹیم ءَ ما نگوشگو قوم پرست پارٹی بلوچستان ءِ ممبر، ما گوشگو کہ یک بلوچستان ءِ باشندہ ءِ واسطہ شما نہ سمجھی یک باز اہمیں پلیٹ فارمے بوتہ کہ آئی ءَ اے ایشو شری ءَ ایڈریس بکتے اور انوار الحق کاکڑ صاحب ءَ اے مس کو۔ جو بازیں سنگت نوں آہستہ آہستہ جواب آرا دئیگا ہیں، ویڈیو کنگا ہیں، انچو کہ زی علی احمد پور صاحب کہ ہستے، سپریم کورٹ بار صدر بوتا، آ وتی چہ آرا دروگ بند گوشتا کہ تو دروگ بند ہے۔ اے مسئلہ اے وڑ نہ کہ 50 مردم بیگواہ۔ تو بیا ادا جست کن ماما قدیر 13 سالے یا 14 سالے نشتا، یا ہمیں 50 مردمے واسطے نہ نشتا۔ بالکل۔ ادا ہزارانی مردم بیگواہ۔ یا انچو مرچی دگہ دو سے وکیل آتاں عام ویڈیو کتگاں، بلکنا مرچی شمارا فیس بک ءَ یا ٹویٹر ءَ صحیح بدے۔ جی، باز باز منتوار۔ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نائب چیئرمین ماما قدیر گپ و تران کنگ ءَ بوتا، گوشی کہ بالکل اے فیکٹ نہیں کہ 50 مردم جبری گمشدگی ءِ شکار آں اور آئی ءَ جو فیکٹس اینڈ فگر داتا کہ 2011 ءَ 16,000 بیتگا اور انی جیسے 65,000 مردم گار و بیگواہ آں اور جبری گمشدگی اور گار و بیگواہ بیگ اے دو مختلف چیز نیاں کہ انوار الحق کاکڑ صاحب ءَ باز فوکس ءِ سر گوشتہ، انفورسڈ جیسے 50 مردماں گار آں، مطلب کہ گار آں۔ ایشانی جیسے پٹ و پول بیگ یا ایشانی جو معلومات کنگ کہ کجا آں یا ایشاں کچو گار بوتگاں، ایشی واسطہ صوبائی کمیشن اور جیسے یک کمیشن وفاق ءِ نیمگا چہ بھی جوڑ کنگ بوتا۔ لیکن افسوس کہ چوشے انچو کہ ڈار صاحب ءَ بھی گو کوئی آزادانہ کچ و کساس اشانی نیمگا چہ نیاتکگا کہ ہمایانا ٹھوس ثبوت مردم بہ بنائینی اور دیمترے کاروائی ءَ کوئی دیمترے لائحہ عملی بٹائینی۔ اگر لیکن ما گندی کہ ماما قدیر صاحب گوشی کہ 1200 مردم صوبائی کمیشن جوڑ بئیگا پد بالکل بازیاب بوتگا۔ جب بازیاب بوتگا، اشی مطلب بے قصور بوتگا۔ گڑا 65,000 ءِ توکا چچو بے قصوری مردم باں کہ آ جبری گمشدگی ءِ شکار آں۔ آیانی مات، آیانی گوار، آیانی جیسے لوگ ءِ زالبول، آیانی چک، زاگ درو انتظار ءَ آں، لیکن آیانی ہچ بھی معلومات نیستی۔ ہر ملک ءِ جیسے یک آئینے بھی اور ہر جرم ءِ ہما آئین ءِ توکا سزا بھی موجود ہے، عدلیہ ءِ ہستی، لیکن اے پیم جبری گمشدگی ءَ چہ صرف انسان ءَ اذیت ءِ شکار اور اذیت ءِ دپار جوڑ کنگ بی۔ مارا جوائن کتا رؤف مینگل صاحب ءَ، اے گوما گپ و تران کنیں اور ہما کہ یک کمپیریزن دئیگ بوتا انوار الحق کاکڑ صاحب ءَ، آئی ءِ ٹیک چی یے، اے درگت ءَ اے گوما گپ و تران کنیں۔ السلام علیکم واجہ۔ جی، وعلیکم السلام۔ واجہ، ما گندی انوار الحق کاکڑ صاحب ءَ جب جست کنگ بو کہ بلوچستان ءَ فورسڈ ڈس اپیئرنس ءِ سرا چے ٹیک آئینی اور آئینی جو سرکار ءَ چے کنتے مردم بازیاب بیت کناں کہ یک بلوچستان ءِ باشندہ ءَ مزن وزیر ءِ پوسٹ رستا، عہدہ رستا۔ کوئسچن سمپل ہمے بوتا۔ آئی ءِ جواب ءِ توکا انوار الحق کاکڑ صاحب ءَ گوشتگ کہ بلوچستان ءَ جیسے 50 مردم جبری فورسڈ ڈس اپیئرنس گار کنگ بوتگا اور انڈیا ءَ جیسے 8000 ءَ۔ انڈیا ءَ پرچا آئی ءَ جیسے گوما کمپیئر کتا؟ انڈیا ءَ و ہندو مسلم جیڑہ استے اور یک دگہ ڈسپیوٹڈ ایریا ءِ جیسے مسئلہ استے۔ بلوچستان ءَ ڈسپیوٹڈ ایریا نئی، بلوچستان ءَ ہندو مسلم یا مقبوضہ جگہ و نئی، گڑا انڈیا ءِ گوما چیا کمپیئر کتا انوار الحق کاکڑ صاحب ءَ؟ مہربانی، شمئے، خبر نہ آ کجام سینس ءَ خبر داتہ، چنی آ گپ ایش کہ بلوچستان ءِ وتی جند ءِ مسنگ پرسنز یا کے پی ءِ تہا یا کراچی ءِ تہا سندھی، پشتون، بلوچ، ایشانی تقریباً ہزارانی تعداد ءِ اور خاص طور پر بلوچستان ءِ تعداد تقریباً 5000 ءَ چہ گیش بوتہ۔ ایشرا سردار اختر مینگل صاحب آ وخت ءَ کہ اسے قومی اسمبلی ءِ باسک بوتہ، ممبر بوتہ، آ وت نیشنل اسمبلی ءَ ایشانا پیش کرتہ، ایڈریس، ولدیت، ڈاکومنٹس، پروف، ایف I R, اے درا ڈیٹیل سرا۔ تو اے درا چیز نوں کہ اسے پراپرٹی ءِ نیشنل اسمبلی ءِ ریکارڈ ءَ شما چارے، اے ریکارڈ ءِ تہا است۔ نوں خبر نہ وزیر اعظم صاحب ءَ را اے ہم معلوم نہ کہ نیشنل اسمبلی ءِ تہا اے درا کہ اسے ود پروف جمع بوتگا اور آئینی سرا کہ اسے یک کمیشن ہم جوڑ بوتہ اور کمیشن ہائی کورٹ اسلام آباد ءِ انسپیکشن ءَ بوتگا۔ آئی تہا بھی سردار اختر مینگل صاحب بھی ہمے کمیشن ءِ سربراہ بوتہ اور باقی ہمے آنریبل پارلیمنٹیرین اور پولیٹیشنز ایشی ممبر بوتگاں، بعض وکلا بھی ایشی تہا ممبر بوتگاں، بعض ہیومن رائٹس ممبر بھی ایشی تہا کار کرتگاں۔ نوں خبر نہیں کہ کجام حوالہ، شاید ہندوستان یا کشمیر بوتگاں، اگر کشمیر ءَ بھی مردم گار بوتگاں یا ایشانا ہیومن رائٹس وائلیشن بوتا، تو ما آ عملی بھی مذمت کناں اور ہما کہ پاکستان ءِ تہا بوتگاں، خاص طور بلوچستان ءِ مسنگ پرسن زاناں کہ ایس ایچ اے کتگاں۔ ٹھیک ہے، واجہ گڑا انوار الحق قابل صاحب، مذمت جی۔ عمل ہے۔ جی، واجہ گڑا انوار الحق صاحب کجام بلوچستان ءَ چہ تعلق داری کہ ہمودا 50 مردم کلی گارا؟ اے خبر نہ ہے، 50 ءِ تعداد گوشگا ہے، ایشرا معلوم بی کہ آ 50 کجا علاقہ ءِ مردم ءَ، لیکن بلوچستان ءَ برگ بوتگا آپ کہ استے 5000 ءَ چہ گیش ءَ۔ واجہ انوں مئے ہما قدیر ءِ گوما گپ بو، آ گوشی 65,000 مردم گارا صرف بلوچستان ءَ چہ۔ جی ہو، مسنگ پرسنز آنی حوالہ یک کمیٹی جوڑ ہے، آئی تہا کسے قدیر صاحب ہے، ماما ہے یا نصر اللہ صاحب ہے یا دگہ مردم ءَ کہ ایشانی کرا ہم اتھینٹک رپورٹ است، لیکن من 5000 ترا گوشتہ ہما وقتا کہ آ نیشنل اسمبلی ءَ جمع بوتگ انت۔ جی۔ نوں اے دوران ءَ پدا برگ بوتگ انت اور ایکسٹرا جوڈیشل کلنگ ہم بئیگ ءَ انت اور بعض مردم دوبارہ گار بئیگ ءَ انت۔ نوں اے حوالہ ءَ کسے تو پورا بلوچستان تو جنگی حالتانی تہا ہے۔ جی۔ زی نہ پریری عید میلاد النبی روچ ءَ کہ یک پاکیں روچے، یک پیغمبرے، خاتم النبیین ءِ، آئی 12 ربیع الاول ءِ حوالہ ءَ کہ استے پدا بھی 70 مردم کہ استے کشگ بوتا اور شہید کنگ بوتا مستونگ ءَ۔ جی۔ اور صدا چہ گیش ٹپی بوتگاں۔ ہمے ڈول ءَ کہ استے کے پی ءَ ہم اودا کہ استے مسجد ءِ تہا دھماکہ بوتا اور مسجد ءِ تہا کہ استے آ بھی 40 مردم اودا کہ استے ویران بوتا اور اودا شہید بوتگاں۔ جی۔ تو ما چارگا ہیں کہ ادا کہ استے مخلوق یا ادا ہچ سمجھگا نہیں کہ اے چے۔ اور اے انوار اللہ کاکڑ صاحب ءَ را ما گوشگ لوٹاں کہ کم سے کم تو ایک بم تراک کنگا ہے، جی۔ تو کم سے کم ایشانا تو بگر کہ کئے آں، کجا چہ آتکگاں، اے کئے مردماں۔ اے ساریا ہمیدا کوئٹہ ءِ تہا صدا چہ گیش تہ مئے چہ یعنی وکیلانا شہید کنگ بوتا، پدا کہ استے ہمے پولیس ٹریننگ کوئٹہ ءِ تہا کہ استے 70 ءَ چہ گیش ہم ٹریننگ مکمل کرتگا کہ آ نوجوانانا ہم بم بلاسٹ کرتا، ایشانا ہم کشتگن۔ جی۔ اے کشت و خون کدی تک بی اور خاص طور بلوچستان ءَ، کے پی ءَ اور سندھ ءَ، سندھی ءَ اور بلوچ ءَ کہ استے، پٹھان ءَ کہ استے، اے بے گناہ معصومانا جنگا ہے۔ تو ایشی جوابدار ریاست ہے، وزیر اعظم ہے، اسٹیبلشمنٹ ہے، اسلام آباد ہے، اے درا کہ استے ذمہ دار ہیں۔ جی۔ واجہ گڑا کمیشن ءِ فائنڈنگز کجا تک رستگاں کہ جو پی ایم اے، یک سٹنگ پی ایم اے، آئی ءَ معلوم ہی نہیں، کمیشن ءَ چی بھی آئی ءَ ہچ معلومات نہ رسگ ءَ کہ چچو ایکچوئل فگر چی ہے۔ آئی یو این ءِ جو ایسے کوئی سب کمیٹی ہے، آ بھی کلیئر نہیں، آئی ءَ وترا بھی معلوم نہیں۔ آ گوشی یو این کی ایک سب کمیٹی کا کہنا ہے کہ 50 افراد غائب ہیں۔ مئے وتی جو لوگے کمیشن ءَ آیانی فیکٹ فائنڈنگ چی ءَ دیما نیتکگاں کہ وزیر اعظم یو این ءِ ریفرنس ءَ دیگ ءَ؟ ایشی سرا ما افسوس کت کناں کہ وزیر اعظم ءِ نالج ایشی کہ ایشانا معلوم نہیں۔ اگر ایشانا معلوم استے تو آ ایشانا گوشگ نہ لوٹاں۔ لیکن گپ ایشی کہ نوں مئے چے بگوشاں کہ اے کیئر ٹیکر ءَ کجام مردمانا چون آرتگ انت اور ایشانا چے کار گرگایاں اور ایشانی حوالہ چے دیم کار بی، تو آ پبلک ریپرزینٹیٹیو تو نہ آں، اے سلیکٹڈ آں، پدا ہمے سلیکٹڈ آنی مردم آں، تو ہمائی ایشانا آرتگ آں، ہمائی ایشانا ہرچے گوشاں، اے ہما ڈول کناں۔ جی واجہ، لیکن یک سٹنگ پی ایم اے گوشی کہ فورسڈ ڈس اپیئرڈ مردم، یعنی جبری چاہے 50 بہ بی یا یکے بہ بی، آئین ءِ خلاف نہیں؟ جی، آئین ءِ خلاف ہے اور انسانی حقوق کمیشن ءِ ہم خلاف ہے اور اے دوران ءَ کہ استے ڈنی اقوام متحدہ، یونائیٹڈ نیشن ءِ حوالہ ءَ ہر سال ءَ کہ استے ڈس اپیئرنسز بہ بی ملک ءِ تہا، پوری دنیا ءِ تہا، تو ایشانی مردم است اور ہر ملک ءِ تہا ایشانی سفارتات ءِ حوالہ، you N او ءِ حوالہ کار کنگ ءَ۔ تو اے بلوچستان ءِ مسنگ پرسنانی مسئلہ ءِ حوالہ اور ایکسٹرا جوڈیشل کلنگ ءِ حوالہ اور ایکسٹرا جوڈیشل گمشدگی ءِ حوالہ۔ اے باقاعدہ رپورٹ ہر سال ءَ کئیت اور 3 سال ءِ رپورٹ آتکگ انت کہ درساں چہ زیادہ پاکستان ءِ تہا بلوچستان ءِ مردم برگ بوتگ انت۔ جی، باز باز منتوار۔ رؤف مینگل صاحب، بی این پی ءِ راہشون، مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا۔ آئی ءِ گوشگ ہمے بوتا کہ جیسے افسوس ءِ گپے کہ مئے وتی کمیشنانی ہچ انگت تک فائنڈنگ نیستاں اور انوار الحق کاکڑ صاحب ءِ ہم آئی ءَ جو اسٹیٹمنٹ بوتا، آ ہم ایر جتگ اور گوشتگ کہ اے جو اسٹیٹمنٹ آئی ءَ داتا اے ردیں اور ایشی ءَ معلومات نیستے یا معلومات استے بھی پدا بھی شیئر نہ کننتی۔ لیکن ما گندی کہ انوار الحق کاکڑ صاحب ءِ گوشگ بوتگ کہ 50 فورسڈ ڈس اپیئرڈ مردم ءَ دگہ جو، اگر ما ماما قدیر ءِ جو فیکٹس داتگ ءَ، فگرز داتگ ءَ، آ گوشی 65 ہزار ءِ، باز مزنیں ڈفرنس ءِ۔ آئی ءِ لیکن پدا ہمسائگی ملک ءِ گونا کمپیئر کنگ، ہما کہ پاپولیشن ءِ لحاظ ءَ بھی مزنیں، جو کہ رقبہ وائز بھی مزنیں اور اودا تنازع بھی گیشاں، ہندو مسلمان ڈسپیوٹڈ ایریا، خالستان، انچیں بازیں میٹر اودا متنازع استاں، لیکن مئے ملک ءِ توکا چوشیں کوئی متنازع ایشوز نیستاں۔ پدا بھی اگر فورسڈ 50 بقول انوار الحق کاکڑ صاحب، پی ایم صاحب ءِ، کہ اگر فورسڈ ڈس اپیئرڈ ءَ گڑا اے آئین ءِ ہی خلاف ورزی ایں۔ مئے پروگرام شما دلگوش کتی اسٹوری لائن 360، نوں ادا مئے وہد بوتا ہلاس، نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ بدی اجازت، اللہ میارے۔